السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دے ہک سانحے دے نال، جیڑھا کہ نہایت ہی افسوسناک ہک واقعہ پیش آئے۔ ساݙا خیبر پختونخوا دا علاقہ ہے رمک، پروئے دے نال ہی ہے، جیکوں تھاݨہ پروہ لڳدے۔ اتھاں ݙو ݙیہاڑے پہلے گھر دے وچ گھس کے ترے جوان سکیاں بھیݨیں کوں قتل کر ݙتا ڳیا راتیں 9 وڄے۔ چار بندے ایندے وچ نامزد کیتے ڳئے۔ صدیق، ہک سہیل، ݙو ٻئے میݙے ذہن تے انہاں دا ناں نہیں آندا پیا۔ چار اے بھرا ہن، جنہاں دا تعلق شیرانی قبیلے نال ہے۔ تے جیڑھیاں مقتول ہن خواتین، اے انہاں دا تعلق ہئی بھٹی برادری نال۔ اصل انہاں دا جیڑھا تنازعہ چلدا پیا ہئی، او اے ہئی، اے ݙو جیڑھیاں قوماں ہن نا، ہک شیرانی تے ہک بھٹی، انہاں دا آپس دے وچ رشتہ تھیا ہویا ہئی۔ شیرانی قوم دی لڑکی جیڑھا ہے، بھٹیاں دے گھر پرنی ہوئی ہئی۔ 2024 دے وچ او قتل تھی ویندی ہے۔ اس کوں مار کے تے وت اس کوں بھا لا ݙتی آنے۔ اس دی جیڑھی ایف I R ہئی، جیڑھیاں اے لڑکیاں قتل تھئین، ایندے وچ اے ݙو لڑکیاں نامزد ہن، ہک سمیرا بی بی تے ہک روبینہ بی بی۔ اے اس قتل دے وچ نامزد ہن۔ ایف I R دے وچ بھئی انہاں جیڑھا ہے بھئی ساݙی ہمشیرہ کوں مارا ہے، مار کے تے وت اس توں بعد بھا لا ݙتی نے۔ قتل دی دشمنی ہئی، کوئی چھوٹی موٹی دشمنی نہیں۔ بس جیویں تہاکوں آپ کوں پتہ ہے، اڄ کل جیویں انصاف تھیندا کھڑوتا ہے۔ اس توں بعد انہاں ضمانت کرائی ہے یا جیڑھا سسٹم ہی ہئی، او لڑکیاں جیڑھا ہے نا، اپݨے گھر ہن۔ انہاں دی والدہ آہدی کہ راتیں میں 9 وڄے جیڑھا ہے، میݙیاں ٻچیاں برآمدے ستیاں پئیاں ہن، میں ٻیٹھی ہامی۔ بھئی میں مسیں بچیاں، او چارے بھرا آئن، انہاں فائرنگ کیتی ہے۔ فائرنگ کر کے انہاں ترے دیاں ترے بھیݨیں کوں موقع دے اتے مار ݙتا ہے۔ جیندے چ صدیق تے سہیل ہوݨا، اے جیڑھا ہے ہݨ چار بھرا نامزد ہن، انہاں تے ایف I R تھی ڳئی ہے۔ لاشاں ڳئین ہسپتال پروئے۔ یقین کرو بھئی اتھاں کوئی عملہ کون ہے۔ ساری رات پوسٹ مارٹم واسطے پئیاں رہیاں۔ سویرے دیر نال عملہ آئے، کوئی 16، 17 گھنٹہ توں بعد پوسٹ مارٹم ونڄ تھئے انہاں ٻچیاں دا۔ او ٻچیاں جان توں لڳیاں ڳئین۔ والعالم بھئی انہاں قتل کیتا ہے یا نہیں کیتا، لیکن جیڑھے اے بھٹی برادری والے ہن، اے اس قتل توں انکاری ہن۔ بقول انہاں دے کہ اے جیڑھا کم تھئے، اے خودکشی آپ اوں لڑکی کیتی ہے، جیڑھی شیرانی قوم دی لڑکی انہاں دے گھر شادی شدہ تھئی ہوئی ہئی۔ اس آپ خودکشی کیتی ہے۔ اے آہدن بھئی اساں ایندے وچ کوئی ملوث کون ہے۔ بہرحال پولیس تفتیش کیتی ہے، میکوں نہیں پتہ اس دا ݙیکھݨ کہ اس کیس the کے بݨا ہئی۔ ہݨ میݙا تاں جیڑھا اے سارا نظر اس نویں ایشو they اتے ہئی، جیندے وچ ترے خواتین، ترے سکیاں بھیݨیں، ہک 32 سال دی، ہک 28 سال دی، ہک 24 سال دی۔ اے ترے سکیاں بھیݨیں کٹھیاں قتل تھی ڳئیاں۔ اڳے دشمنیاں چلدیاں ہن، ڄڑھاں دیاں دشمنیاں ہوندیاں ہن، خواتین دیاں نین ہوندیاں۔ نہ خواتین کہیں کوں قتل کریندیاں ہن دشمنی چا کے، تے نہ کوئی خواتین کوں کریندا ہے۔ ہݨ تاں کوئی سمجھ نہیں پئی لڳدی بھئی کے تھیندا پیا، کے نہیں تھیندا پیا۔ خون ساݙے سفید تھی ڳئے۔ ہݨ تہاکوں ہک نکی جیہی ڳالھ سݨاواں، ساݙے نال دریا خان ہے۔ 14 مہینے پہلے ہک بندے اپݨی بیوی کوں طلاق ݙتی ہئی چا۔ ڳالھ کوں سݨائے۔ 14 مہینے پہلے بیوی کوں طلاق ݙے ݙتی ہے۔ ٻچے اس اپݨے کول رکھ گھدے ہن۔ ݙوجھی عید آلی ݙیہاڑ او جیڑھی عورت ہئی، اس آکھیا، میݙے نکے نکے ٻچے ہن، گھر ٻیٹھے ہوسن اڄ ماء توں بغیر، میں ٻچاں کوں مل آواں۔ او ہکلی تاں آپ آندی وی نہی، کیونکہ اوندی طلاق تھئی ہوئی ہئی۔ اس ہک ݙو ٻئے رشتہ داراں کوں نال لائے، بھئی ڄلو جیڑھا ہے نا، میں اپݨے ٻچاں کوں ملدی ہاں، میݙا ٻچاں واسطے بڑا دل اداس ہے، اڄ عید دا ݙیہاڑا ہے تے میݙے ٻچے جیڑھا ہے ٻیٹھے ہوسن ماء توں بغیر، بڑے پریشان ہوسن، میں ونڄاں ٻچاں کوں مل کے آواں۔ اتھوں آئی اپݨے رشتہ داراں دے نال، اوندے خاوند ٻچاں کوں اندر کمرے دے وچ بند کر ݙتے۔ اس آکھیا، کوئی ضرورت نہیں، توں ٻچاں کوں نہیں مل سڳدی، تیݙا ٻچاں نال کوئی واسطہ ہی کونی۔ اوندی ہک 5 سال دی ٻچی ہئی، جیندا ناں ہئی سمیرا۔ اس ماء کوں ݙٹھا تے او کمرے اچ بند ہئی تے او کھڑکی کھول کے تے ٻاہر نکل آئی ہے تے آ کے ماء کوں جپھی پا گھدس تے رووݨ لڳ ڳئی ہے۔ اوندے شوہر بڑا غصے اچ آ ڳئے، او سمیرا دا بابا۔ اس کہاڑی چا کے ترے وار کیتے نے کہاڑی دے، ٻچی، معصوم ٻچی دے اتے یار، اپݨی سکی دھی دے اتے، جیڑھی کہ شدید زخمی ہے۔ شدید زخمی حالت دے وچ او ہسپتال دے وچ ہے۔ پوزیشن اے ہے کہ ہݨ اپݨے ٻچے اپݨے والدین کول ہی محفوظ کونی، بندہ کیڑھے پاسے ونڄے۔ جی دوستو، اے ہے اڄ دی ویڈیو جیڑھی تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے اساں تاں دعا منگ سڳدے ہیں کہ اللہ پاک انہاں خواتین کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے دوستو، ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔